গন্ডল কে বারাক ভূতগা শিরজান দারবেশ বেটা বলে দা কর কষ্ট আছে বারাক ভূতগা ও আরন্দুষি সাপা 5 তারিখে ও 6 তারিখে নভেম্বরে দরমিয়ানি সাপা বারাক ভূত আজকা লোগা ওয়ান ওয়ান রাহাম তশদ্দুদ কুতা গো পদা বন্ধ কুতগা লোগা শিরজান থে হামরা ইয়ে বর্তা গো ই فیملی سے کہ کے سادہ مطالبہ ہے کہ اگر چیزیں قصوری چیزیں ہستے سو بیار کے منظر عام دیما عدالت ہست میں قانون ہستے بیار تے پیش کنے او ایا موقع دے کے گپاں دیما بجا مطلب یہ دوجیے برگے دنیا تو کہ جگہ چھے قانون نہیں ہستے کہ ایک کی بیوار چٹ گار بکا کہ ما حفظ بیجا پیشا مشک جون کہ ایک کی برے 24 گھنٹے تک گار ہیں او پدا دومی نیم گئے فیملیا کہ اُدا درنا دات کا بولے دا کیمپا ہم شتے گا او کیمپ دیما ہم نشتے گا اُدا ہم چونکہ ماں تے گشا گئے آہاں مانتا کہ ونڈو میں کھر رہا ہیں او مطلب اسے کہ آہاں کہ مانتا نو آئی گار کو تو حیث صورتا نہ کنا یہ بہت سے کہ باندہ روچ دروگی بہانے چیزی کنا کہ جی میں نے مگا ہے چوشیں گاپی نیت کا ہم چونکہ ساریا گاپ پوشتا دی گاپ کا شان کی جی گاپ مانا جتا دیکھ شان دے دروگی باندہ بلے آئے کہ مات دیما تسلیم کتا بادشاہ کی دوت منظر عام بیا رہا ہوں ہمیں سادے مطالبہ فیملی ہے کیا گے تمات کبوں من چوکی چیز کتا شاپے یاک باجا من چوکی چیز کتا شاپے یاک باجا مانا نکو دما جینا بچا کما چا کو مات جانین دوتن تشوتوں مجھے کہ دوازدہ باجا بیا زی زی شوتوں پداما شوتوں مشی کے من مردم نی یہ دا نیا اتما صوبا بیا ما صوبا کے شوتا گو مشی کے دا و نائی تربتے گم بورتا تربتے گم کے بورتا گور تو مجھے نا منیش تو سڑک کے سارا نیش تو گاڑی و سین کلا نا بند کو ما من کو تک سیباج ما بند کو منا تو امی پوجی یا گو اما دا مجھے نا گوشتی دیا پاسی مرگی صوبے سارا شرچاو روگنی نانی دیا ایسی یہ تو کائیں کی چو اگر ماں ماروان نو بھوٹی ماں دیا مارا مجھے الہ رکھانے کی پاسے وڑا ارچی بیزانے شمجھتی مرکے مردم ہم بیزانے چا بلو چا مجھے نا لوگا پتر تگا منی کاشی منی لوگوی منی نیپاد منی بکتا گے دو پٹے تگا تھی